پر يار رنو آهيان. مان ڇو به رنو آهيان، پر يار رنو آهيان. ڏسون ڪير ٿو پرچائي، ڏسون ڪير ٿو پرچائي، ڏسون ڪير ٿو پرچائي هن هيڏيء محفل ۾، هن هيڏيء محفل ۾. اڙي يار بس نٿا ڪريو، ڊسٽرب ٿا ڪيو. من هوم ورڪ گهر ڪبو آ نه ٻچڙا. ڏسون ڪير ٿو پرچائي، ڏسون ڪير ٿو پرچائي، ڏسون ڪير ٿو پرچائي هن هيڏيء محفل ۾، هن. Hello everybody. Hello. Hi Seema. Hi. Shafi يار تنهنجو ڪهڙو اسٽار آ؟ اسڪارپيو؟ نه لبرا آهي. ڇو؟ اونئين be away I am scorpion. انهيء کي سولي سنڌيء ۾ چئبو اٿئي ڀڄي پري ٿي تنهنجي جاء ناهي. ڇا حال آ توهان جو؟ خوش آهيو؟ سيما ڪلهه توهان ورسي ۾ ويون هيون؟ ها سر. ڪيترا ماڻهو هيا؟ مون ٻڌو 10 12 هزار کن هيا. ها سر ايترا ته هيا. نه سائين 5000 کن هيا. تون به ويو هئين ڇا؟ ها سر سڀئي هياسين. سڀئي؟ ها ها سٺي ڳالهه آهي سٺي ڳالهه آهي وڃڻ گهرجي ورسي ۾. تقرير ڪنهن ڪنهن ڪئي؟ سر اڄ توهان ڏاڍا سمارٽ پيا لڳو. Thank you thank you. سر ڪلهه ڪو فنڪشن هو ڇا؟ توهان کي هوٽل جي ٻاهران ڏٺوسين ٻيا به ڪافي ٽيچرس هيا. ها استادن جي پاڻ ۾ ڊنر هئي. مان هونء ڪو نه وڃان ها پر. ڇو سر؟ مان اوائڊ ڪندو آهيان گيدرنگ کان پر وي سي صاحب پاڻ به هيو ۽ چيو به هيائين سو توهان به هيو ڇا اتي؟ اسان سر سامهون وڊيو شاپ تان ڪيسٽ پئي ورتي سين. ڪهڙي فلم ڏٺو؟ بس سر هئي مڙئي ڪا. مڙئي ڪا. مڙئي ڪا. سر توهان اسٽارس ۾ بليو ڪندا آهيو؟ ڪجهه ڪجهه. توهان کي ڪهڙو اسٽار وڻندو آهي؟ منهنجو پنهنجو. منهنجو مطلب آهي ته توهان جو ڪهڙو اسٽار آهي؟ اسڪارپيو؟ ڇو؟ اسڪارپيو ايڏو سٺو آهي؟ سر سٺو آهي يا نه پر خطرناڪ ڏاڍو آهي. هوندو هوندو. ٻيا ڪير ڪير ويا هيا ورسي ۾؟ شفيع تون ويو آهين ورسي ۾؟ جي سر. سٺي ڳالهه آهي سٺي ڳالهه آهي وڃڻ گهرجي. اسان ته نوڪري وارا ماڻهو آهيون مجبور آهيون توهان نوجوان آهيو توهان کي اڳتي اچڻ کپي اڳي ئي ڏسو ڪهڙي منزل تي پهتا آهيون نه صرف ورسيون ملهائجن پر اهو پيغام جهر جهنگ ڪنڊ ڪڙڇ پهچائجي. It's our responsibility to educate the people and communicate the message man to man. Sir person to person. ٺيڪ آ بهرحال ڪم ڪرڻو آ ضرور ڪرڻو آ. سر اڄ ڪلاس نه ٿيندو؟ ڪلاس؟ اڄ منهنجي طبيعت ڪجهه ٺيڪ ڪانهي سڀاڻي ڪلهوڪو چيپٽر شروع ڪنداسين. ڪالهه ته سر بائيڪاٽ ٿيو، ڪلاس ته هلي ئي نه. سڀاڻي ڏسنداسين. اچي في الحال اٽينڊنس ڀريو هي.